Bonjour à tous, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne Les Délices de Fadwa. Aujourd'hui, je vous propose une recette très spéciale pour le Ramadan. C'est zlabia bishnikha. C'est très facile à réaliser, croustillant et très bonne. Découvrons la recette ensemble. السلام عليكم، نتمنى تكونوا كاع لاباس. معكم فدوى من قناه شهوة فدوى لي ديليست فدوى. اليوم ان شاء الله غادي ندير معكم زلابيه بشنيخه بطريقه جد سهله ورائعه. كتجي كتفتت كما راكم تشوفوا، كتجي كروستيون يعني مقمشه وفي نفس الوقت رطبه كتفتت، زوينه بزاف. تبعوا جميع المراحل وان شاء الله غادي تنجح معكم من اول تجربه. فرجه ممتعه، خليكم معايا. Dans le pétrin, je mets 500 g de farine blanche, environ 5 verres, une cuillère à soupe de sucre, du sel, une cuillère à café de la gomme arabique, une cuillère à café bombée de zrara. Pour la gomme arabique et zrara, je les ai tamisés 2 fois pour être sûr que notre pâte soit lisse et elle ne va pas se déchirer quand on va la passer dans la machine à pâte. J'ajoute ensuite 125 g de beurre mou, une cuillère à soupe d'eau de fleur d'oranger, après je mélange le tout ensemble avec le fouet de robot. Ensuite je change la tête de robot et en ajoutant l'eau je pétris pendant 8 minutes. بالنسبه للمقادير، عندي نص كيلو نتاع الدقيق الابيض فورس، قيمه واحد 5 الكيسان، وعندي معلقه كبيره ديال السكر، عندي مليحه حسب الذوق، وعندي نص معلقه نتاع المسكه الحره، وعندي نص معلقه عامره مزيان نتاع الزرارع اللي ديجا خدمنا بهم في الكيك. بالنسبه لهاد الزرارع والمسكه الحره انا شديتهم وغربلتهم 2 مرات باش لاباط ديالنا ما تقطعش لينا من نجيو نفوتوها في هذيك لا ماشين بات. ومن بعد زدت 125 غرام تاع الزبده تكون رطبه، وزدت واحد المعلقه كبيره نتاع ما زهر. درت الفوي نتاع الماشينه وخليت هذا الشيء يتبسس مزيان. عاد من بعد بقيت كنزيد الماء شويه بشويه ونخليتها تعجن. بالنسبه للعجين عجنت ليه 8 ديال الدقائق. Pour les personnes qui n'ont pas de pétrin, ils peuvent faire cette recette à la main, bien évidemment. وبالنسبه للاشخاص اللي ما عندهمش هاد لو روبو، هاد العجانه ماشي ضروري، هاد العجانه يقدروا يعجنوا غير باليد، كتعطي نفس النتيجه. غير اسمه هي ان لاباط ديالنا ما خصهاش تكون مطلوقه بزاف وما خصهاش تكون قاصحه بزاف، شويه المهم تكون شاده راسها باش من نجيو نفوتوها في هذيك لا ماشينا بات ما تقطعش شايلينا. احنا بحيث الغرض ديالنا اننا نفوتوها في داك الجهه نتاع السباغيتي في الماشينه. وهذا مكان بعد ما غادي يتجمع كاع هذا الخليط، غادي نزيد 2 معالق نتاع الزيت، كنزيدهم ونخليهم يدخلوا في العجين ديالي. Après je rajoute 2 cuillères à soupe d'huile et voilà la pâte, notre pâte elle est prête. Ensuite on va ramasser la pâte, on va pas la pétrir deuxième fois, on va juste bien la ramasser pour qu'elle soit bien lisse. Ensuite je viens la diviser en petites boules et je les mets dans un sac de congélation propre pour se reposer. Il faut la laisser au moins 3 heures et pour moi je vais la laisser toute la nuit dans le frigo. بالنسبه للعجين ديالي شديته وما غاديش نعاود نعجنو، ولكن غادي غير نجمعو مزيان كما كتشوفوا راني نجمعو بيدي مزيان حتى يتجمع لي، ونقسمو لقطع صغيره. غادي نقسمو غير لي بول صغار، يمكن انا كندير شي 10 تاع لي بول ولا هكا باش من نجي نخدم فيه في الماشينه كيسهل عليا باش نخدم به. صافي من بعد انا غادي نخليها ليله كامله في الثلاجه، نديرها في واحد الساك نتاع الكونجيلاسيون، واحد الميكا تكون نقيه، ونديرها في الثلاجه تبات لي ليله كامله. واللي ما عندوش الوقت انها تجلس ليله كامله
او موان خصها تجلس 3 سوايع في الثلاجه باش ترتاح، حيت كاع العجينه اللي فيها الزبده خصها ترتاح. Tout d'abord, je farine le plan de travail pour que ma pâte ne colle pas. Je prends une boule de pâte. Ensuite, je l'étale avec le rouleau à pâtisserie, comme vous voyez. Après, j'enlève le surplus pour que ma pâte soit bien rectangulaire. Et après avoir fini toute ma pâte, je la pose dans un plateau et je le recouvre avec le film alimentaire. غادي ندير شويه دقيق فوق سطح العمل، وناخذ لاباط ديالي نيطاليها مزيان بالمدلك، نسرحها مزيان ونطويها على 4، وغادي نكملهم كاملين نحطهم في واحد البلاطو ونغطيهم بالفيلم اليمونتير باش ما تقصحش لينا، ونبقى نهز وحده بوحده ونخدم على خاطري كما كتشوفوا في الفيديو يشرحوا نفسه. Je commence par le premier morceau de pâte, je farine toujours le plan de travail et j'étale avec le rouleau à pâtisserie. J'étale bien et je farine bien ma pâte. Et je la passe dans la minoire ou la machine à pâte niveau 6. Ensuite, j'enlève les extrémités de la pâte et je la découpe en deux. Comme vous voyez, je refarine encore. Je refarine bien des deux côtés. Et je la repasse dans la minoire, dans le rouleau fin de spaghetti. Comme ça. Et après, j'enlève le début de pâte et j'appuie bien sur la pâte. Je laisse 3 cm et j'appuie bien. Je laisse 3 cm et je rappuie bien. Et ainsi de suite. Et vous procédez de cette manière jusqu'à l'épuisement total de la pâte. غادي نبدا بالمورسو الاول تاع لا بات، غادي ندير الدقيق في سطح العمل ديالي مزيان، ونشد المدلك ديالي ونسرح هذيك لاباط ديالي مزيان قبل نفوتها في الماشينه. من بعد غادي ندير لها الفرينه عاود ونفوتها في الماشينه نيفو 6، ومن ترقاقلي غادي نشدها ونقلع لها الاول والثاني ديالها باش تجيني بيان ضغوات، تجيني مسرحه، ونقسمها على جوج ونزيد الفرينه خص نديروها مزيان. ابخي نفوتها في الغولو الرقيق نتاع سباغيتي كما كتشوفوا هذيك لا ماشينه بات فيها جوج سباغيتي الرقيقه والغليظه، انا غادي نفوتها في الرقيقه صافي. ملي غتفوت لي هكاك غادي نشد هذوك لي سباغيتي ديالي هكا كاملين نسرحهم بيديداتي، نقلع الاول نتاع لاباط نتاع دوك لي سباغيتي صافي، ونبقى نوطه ونخلي 3 سنتيمتر نوطه مزيان، ونخلي 3 سنتيمتر نوطه مزيان صافي. كما كتشوفوا بالشنيخه ديالي كي كتجي راه كتجي زلابيه بالشنيخه، وكنحاول انني نحلها بيديداتي مزيان هكا باش دوك الخيوط الداخل يجيو محلولين، كيجيو بهذا الشكل صافي. وكنبقى غادا هكا مع العجينه ديالي كامله حتى نكملها. ما غادي نحاول انني ما نطولش الفيديو، ما غاديش نوريكم العجينه ديالي كامله. نتمنى ان الشرح ديالي يكون مفهوم، حيت كنحاول نحاول انني نشرح بالفرنسي وبالعربيه، حيت كاين اللي كيفهم الفرنسي وما كيفهمش العربيه، وكاين اللي كيفهم العربيه وما كيفهمش الفرنسي. كنحاول انني نشرح بالطريقات بجوج. On commence la cuisson des zlabia dans une friteuse. On va mettre de l'huile, on va chauffer, ensuite on va faire frire les zlabia. Donc je les retourne de temps en temps pour les faire dorer des deux côtés. Et vous pouvez également la cuire dans une poêle remplie d'huile. Une fois retirée de la friture, transférez directement la zlabia dans le miel. Celui-ci doit d'ailleurs juste tiède et continuez ainsi jusqu'à l'épuisement de votre pâte. غادي نشدو الفريتوس ديالنا ولا المقله فاش غادي نطيبو الزلابيه. المهم الزيت خصها تكون بزاف وخصنا نحميوها، نرميو الزلابيه ديالنا طيب مزيان على جوج جهات، بصح ما تحمرش بزاف، تكون غير مذهبه واحد شويه، حيت ملي كنديروها في العسل راه كتزيد تحمار صافي. من بعد غادي نقلعوها ونديروها في العسل، تجلس لنا واحد 10 دقائق، ومن نديروها في العسل من نقلعوها من العسل نديروها في واحد الشبيكه تستقطر واحد شويه، وندردروا عليها الجنجل من الفوق صافي. والزلابيه ديالنا ها هي واجده. Et voilà le résultat final de ma zlabia bishnikha. Elle est croustillante, très très bonne. J'espère que vous allez l'essayer. Et avec ça, on arrive à la fin de la vidéo. Si vous avez aimé ma vidéo, n'hésitez pas à liker, commenter et à vous abonner. Et on se retrouve bientôt pour d'autres recettes. Bye bye.
هذا هو الشكل النهائي نتاع البشنيخه ديالنا. شوفوا كي كتجي، راه كتجي هشيشه وجات لذيذه بزاف، ما نعاودش لكم. والريحه ديالها زوينه بدوك الزراره عاطين، جات معلكه بالمسكه الحره. نتمنى انها تعجبكم. دمتم سالمين، بسلام عليكم.